يقني اللي حبن سلام تعنا هبلي كم يتنحكم خبركم تملكتنا نزعلت زيد مرزنا يوم حاصرت زيناتات حيزنا قريبنا لنا فلما مجلس بيرو سلام نصطتن መንግስቲ ፌደራል ኣብ ሰራዊት ትግራይ በተናጸል ዲዲአር ክፍጽም የመባሉ ቀልድ ይሉ ቢሮ ሰላምን ጸጥታን ትግራይ ኩናት ከም ጅማሩ ሙድኡን ቀሊል ይሉ ዝሐሰበ ስርዓት ብልጽግና በዓይን ዕሙተይ ናብ ኩናት በመእታው ንህዝቢ ብምግፋዕን ብምጉስቋልን ክብርን ስምን ሃገር አበላሽ ብዘይ ሕፍረት ብዛዕባ ሰላምን ምክኣልን ክዛረብ ምርኣይ ኣዝዩ ዝገርም ኢሉ እቲ ቢሮ ኣብ መግለጺኡ እዛ ብሓገዝ ለኣኽቲ ግብረ እከይ ብዝተረኸበት ሕርጓቶ ኣብ ከተማታት ሰዓርን ቆጽልን ተኺደ ከተማታት ማዕሪገ እትብል ደርፊ ዓያሹ ከዘውትር ዝጸንሐ ጉጅለ ሕዚ ድማ ምእንቲ ሰላም ክብል ንሰራዊት ትግራይ ነጻጺለ ነንበይኑ ዲዲአር አጀሚሮ የለኹ ትብል ናይ ባሃማት ቀልዲ ዘርጊሑ ኣሎ ዝበለት ቢሮ እቲ ብሕግን ስርዓትን ምግዛእ ነውሩ ዝኾነ ስርዓት ብልጽግና ንሕጋዊ ፈራሚ ስምምዕ ፕሪቶሪያን ጎኒ ገዲፉ ነቲ ኣብ ትግራይ ዘሎ ጨንፈር ቤት ጽሕፈት ተሃድሶ ኮሚሽን እውን ከይፈለጠ ምስ ውልቀ ሰባት ተረዳዲኡ ከምቲን ጌረና በለ ይህውትታሎ ኢሉ ካልእ ዘደንጹ መንወሪ ስርዓት ድማ ኣባላት ሰራዊት ትግራይ ከም ዜጋታት መጠን ክረኽብዎ ዝግባእ ናይ ተልእኾ ምኽባር ሰላም ኬድካ ዝርከብ ረብሓ ከም መጠበርን መኸብለልን ሜላ ገይሩ ክጥቀመሉ ይፍትን ምህላው እዩ እቲ ዘሕፍር ብልጽግና ነዚ ተበግሶ ዝወሰድ ኩሉ ምኽንያት ብርቱዕ ድሌት ሰላም ስለ ዘለኒ ክብል ከሎ ዝብእስ ኣብ ዘይፈልጦ ዓዲ ኸይዱ ማእስን ጽፍለይ በለ ጥራሕ እዩ ክበሃል ዝኽእል ኢሉ ቢሮ ሰላምን ጸጥታ ትግራይ ኣብ መግለጺኡ مبل 137 عمت زخري مسواتي نقص نجست حاص يوحنس رابعي أب كبيت زغطوهنا نبعلو لنا إذا من مفتاح زكالنا كله خنجبري لهم بريزيدنت جيزيام محدار تجراي تعدس ورده بريزيدنت تعدس ورده نزز قالتو أب كتما مقلة زخري 137 عمت مسوات حاص يوحنس رابعي نقص نجست إثيوبيا انت كايديو حاص يوحنس ننصانتن حادنتن عد خبلو مسوات زخفلو مراح نيروم زبلو بريزيدنت تعدس نحنا دما ازينا كنمهار زغبئنا يلوم أفتنا سرعة زخري مكتل حالة في بيرو بحال تريزمن تجراي آيتا هايلاي بينه كاب تاريخ حاص يوحنس تمرتي وسيدنا هلو صقمات مفتاح كم زغبا قليصم بريزيدنت محبر جمعة مقله آيتا قبر هو تكلا هيمانوت نتقطاتلتي 12 عامات مس محبر درست تجراين بمحدار كتما مقلم بمتحبار زخر مسواتي حاص يوحنس كم زخبرو قليصم لو معمت أبزي ترقاقع السلامن جزءات مريت تجراين تمزابلتن أبزي تملسولون جزء كم زتخبرن نعمت هادما نعمتات زي تملسن زي تتكبرن حاولت نقصن نجست حاص يوحنس راوعي كهنت تسفا خمس قبرو حبيروم أبال فتس مسرح محور درست تجراي دراسن غازيطنيان هايلاي حدقو بوغنو ببعامتون 13 عامتات زخر حاص يوحنس كم استسالتن نقصن نجست زي إثيوبيا مسرس جبره استفلالي سراحة مسلاتون حبيروم ኣብ ካናዳ ቶሮንቶ ዝርከቡ ዲያስፖራ ትግራይ ንውዕል ፕሪቶሪያ ሕገ መንግስታዊ ሉዓላውነት ትግራይ ብምጥሓስ ዝተወሰነ ውሳነ ዝኹነን ሰልፊ ኣካይዶም ስምምዕ ፕሪቶሪያ ብምሉእነት ክትግበርን ግዛኣታዊ ሓድነት ትግራይ ናብ ንቡር ክምለስን እውን ኣብቲ ሰልፊ ሓቲቶም ብተደጋጋሚ መንግስቲ ኢትዮጵያ ንውዕል ፕሪቶሪያ ብምጥሓስ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝወስዶ ዘሎ እገደታትን በደላትን ደው ከብል ዝሓተቱ እቶም ሰልፈኛታት ብፍላይ እቲ ሕዚ መንግስቲ ኢትዮጵያ ወሲንዎ ዘሎ ንግዛኣታዊ ሓድነት ትግራይ ዝጥሕስ ውሳነ ብቁልጡፍ ክእረምን ሕገ መንግስታዊ ግዛኣታዊ ሓድነት ትግራይ ናብ ንቡር ክምለስን ይግባእ ኢሎም ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ክፍጸም ዝኽእል ዳግመ ወራር መንግስታት ዓለም ክኽልክልዎ ክከላኸልዎ ኣብ ዘካየድዎ ሰፊሕ ሰላማዊ ሰልፊ ሓቲቶም ሰልፈኛታት ኣብ ጎደናታት እታ ከተማን ኣብ ቆንስላ ኣሜሪካን ካልኦት ትካላት ብምኻድ ድማ መንግስቲ ኢትዮጵያ ውዕል ፕሪቶሪያ ብምሉእነት ንኽትግበር መንግስቲ ካናዳን ካልኦት ኣካላትን ጽዕንቶ ክሕድሩ ጸዊዖም ኣብ ካናዳ ዝርከቡ ዲያስፖራ ትግራይ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝገብሮ ዘሎ ዕጽዋን እገደታትን ደው ከብል ካብ መረበቶም ዝተመዛበሉን ዝተሰደዱን ወገናት ብቁልጡፍ ክምለስ ፍትሒ ክረጋገጽን ጸዊዖም
هاجر سبكت مقالة بمخنيات مبل 137 عام زخر مسواتي نجوس نجست هاتس يوحنس رابعين تمزابل كهناتن دياقوناتن حاجز جنزبن الباساتن أبركيتو كمعراب تجري تمزابيلهم أما أغل معقب 7 كاري زركبو 84 كهناتن دياقوناتن نفس وكف 10 شحبر أتاوز جبر اللهم تكون كابز بتوسخي حاجز مقبي استفلاليو الباساتن جاماتاتنون بحاجز كم استوهبوهم أكاير سرح هاجر سبكت كتمع مقالة لك أسلطانات قبر سلاسي حشة قليصهم تمزابلتي كهناتن دياقوناتن بوغنهم هاجر سبكت مقالة زجبر اللهم حاجز بمسكان بحقنا إنات حاجزنا خنبر زيكونس بزلاقنتنا نبرلو مربتنا مملاس يلوم أبال قدس سينودوس تجراين ليك أباباس هاجر سبكت مقالن بزو أبن إسياس بزهب وممرح مسرت إت هاجر سبكت كاب كل تشحن 13 عام تمرت جميرو محبر مؤمنان أبالات بيت تمرت سنبتن بمتحبار نتمزابلتي وجنات إن حاجزة ممصودما يذكر كم تصاب شويت ملالم نبناي وصازين أنتن سجر أب تهران استفزمه متقعتي أير تصلي بزنابن ترى زي فلت بخلتن كسعب كم زخل ساينتستات قليصهم ودبت عنا علم قبل علة كالات ندادي زفتزم متقعتي ننبرتي كبير حدقات عنا كسعب كم زخل أتنقوم متقعت أمريكان إسرائيل قبل على إيران كابز جمر ندحر بوحدو أب رأس كتمات إيران أبزر كبا 4 كالات ندادي متقعتي تفتزمهم يوم تكن بخلتن نتصحي عطيو أبقلك فالتا ختما حيال زكات الجنا خمز قدفة نبرت تا ختما قليصم مثلا بخلت ترى زي فلت كخون كم زخل دما سمويات عودي أتنقوم كم تصاب BBC نزعلت زيز مرزنا يوم حادث ارتزينا تاسازيبنا لوام قبل كده مساخم تصنيحه زينات تلفزيون تقرأ حزون كأوصل يوم سنة